سلام. سلام دوستان عزیز، میدونم که همه شما برنامه ما رو انتظار شده. از این رو به زود شناس میشویم. برنامه ما شیرینک نام دارد. میدونید برای چی؟ برای آن که ما در این برنامه تنها شیرینی میپزیم. ممنون باشد. اصل من هم شیرینک هستم. یک شما دوستانم میتوانید مرا اصل گویید. من خوردن شیرینی ها رو به نهایت دوست میدارم. یک میدونه چی؟ من یکم تاش رو پختن نمیتوانم. باز برکم کس نگوید. ولی من از این چیز عموما رو افتاده نمیشوم. میدونم که شما هم مثل من یکم نمود شیرینی ها رو پختن نمیتوانید. از این رو دوستان عزیز بیاید یک جای کوشش میکنیم، پخت و پز رو یاد میگیریم و کانادی مشهور میشویم. باید گویم که سرپرست برنامه ما شرکت کانادی شکلاتی می باشد. ای من یک چیز رو فراموش کردم. یک دقیقه ایستید. السلام آقای نیلوفر. السلام اصل. شما شیرینی پخته میتوانید؟ بله. و من یاد میدید؟ بله. و دوگانه هایم چی؟ بله یاد میدهم. و مادران چی؟ بله با مادران هم یاد میدهیم. و پسر بچه ها چی؟ اگر پسر بچه های خودشان خواهش داشته باشند البته یاد میدهیم. یعنی به همه یاد میدید؟ بله به همه یاد میدهیم. این تا باشد دوگانه های عزیز، ما آغاز میکنیم. خب ما امروز چی میپزیم؟ اصل جان ما امروز یک نمودی سبدچه میپزیم. این سبدی چویی است؟ نه سبد چویی نیست. این یک نمود سبدچه هست. شیرینی سبدچه هست. نامش سبدچه میباشد. درون آن از میوه ها پر است. از همین سبب سبدچه میگوییم. اوه با من هم یاد. مایلش اصل جان بیا شروع میکنیم. برای آماده کردن سبدچه ها با ما چی لازم میشود؟ برای آماده کردن سبدچه ها با ما تخم مرغ، شکر، آرد، روغن مسکه، مواد کاوا کننده لازم می شود. ولی این چی؟ اصل تو مواد خوشبوی کننده را در نظر داری؟ بله. نه برای ما لازم نمی شود. آغاز میکنیم. من هم تیار میکنم. بله یک جای تیار میکنیم. شروع میکنیم از تخم مرغ. تخم پخته شده است یا اینکه نه؟ نه اصل این تخم خام است. سر اول ما تخم را در یک ظرف میشکنیم. من همین گونه. کنی چه هم شکن اصل. نه آفرین. من هم تونستم. خب باز یک تای دیگر رو شکن. بیا من یاردم کنم. انا همین گونه. باز یک تای دیگر. انا دستایت رو تازه کن. اوی اصل دیدی تو بسیار سوال دادی ما یک چیز رو از خاطرمون برآوردیم. چی رو؟ دست پوشک رو. اکنون ما دست پوشک ها رو می پوشیم. اصل اگر دست پوشک ها رو نتوانی پوشیده من به تو یاردم میکنم. نمیتوانم پوشیدن. نمیتوانی؟ نه. بازی من به تو یاردم میکنم. انا همین گونه ما دست پوشک ها رو می پوشیم. اوه دشوار بوده است. دشوار بوده است. بله. اکنون از شکر سر میکنیم اصل.
با ما چقدر شکر راضی می شود؟ با ما 200 گرم شکر راضی می شود. ما سر اول چیزهای نالازم را از بالای میز میگیریم. 200 گرم چند قدر است؟ من همین استکان با 200 گرم شکر میبرد. من نمیتوانم شما به من یاری میدید؟ بله. 200 گرم شد؟ نه حالا خیلی کم هست. 200 باز شد؟ 200 گرم. نه حالا هم کم است اصل. کی 200 گرم می شود؟ وقتی پر کردیم این 200 گرم می شود. تمام. انا همین قدر شکر برای ما کفایه است. هورا! اکنون ما تخم را با شکر در دستگاه لط زننده آمیخته میکنیم، یعنی در میکسر. از اون من هم ریزه. بله میریزم. دو شکر میماند. اصل تو شکر بگیر. 200 گرم شد؟ نه حالا. انا 200 گرم شد. آفرین. انا شکر روی اصل گرفتگی رو هم آمیخته کردیم. اکنون ما گریان میکنیم. گیرم شد؟ بله. انا همین طرز. انا گیرم شد. تا زمانی تخم با شکر یک جای شدنش ما آرد، موادی کوا کننده و مسکر رو با هم دیگر رو میخته میکنیم. مالش؟ شروع میکنیم. این شکر برای ما دیگر لازم نمی شود. قنجال نمیکنه؟ چی نمیکنیم؟ قنجال. نه حالا قنچای نمیکنیم اصل. اول ما سبدچه رو تیار میکنیم. خب؟ این مواد کوا کننده. نه من نبود. چشیدن ممکن؟ نه این چیز رو چشیدن ممکن نیست. بچشی. اگر بچشی خامش خیلی بد است. انا اکنون اصل آرد رو هم 200 گرمی 400 گرم میگیریم. این نیز کارسونچه من نبود. از من کارسونچه تو هم نیست میدیم. این کارسونچه تو. ای رحمت. این مرحمت اصل. من توانستم. آفرین. اکنون مواد کوا کننده رو آمیخته کن. واو. آرد حالا می ایستد چونکی برای ما لازم می شود. اکنون مسکر را با آرد آمیخته میکنیم. این از آنی تو. آمیخته شد؟ نه حالا آمیخته نشده است. انا همین گونه با دست. اکنون آمیخته شد؟ نه حالا نشده است. حوزی آمیخته شد؟ حالا هم نشده است. کی آمیخته می شود؟ زمانی که همون آرد با مسکر با پورگی یک جویه شود. انا همین گونه. رحمان. با من معقول شد. یا. انا اکنون اصل. نه بس نمیکنم. انا اکنون باز آرد آمیخته میکنیم اصل. آمیخته شد. بله شد. معلوم می شود که آرد ما کم است ها اصل. بله. ای بچتی من. من باید تو یارده میکنم. از زمانی که تو خیلی خوردکک هستی این دست پوشک ها به تو نمی شود. و من هم آرد مخته کنه. از من به تو اصل آرد آمیخته میکنم. انا همین گونه. چند گرم شد اصل؟ 400 گرم. آفرین 400 گرم شد. حاضر؟ من با تو کمک کنم اصل؟ نه کمتر کمک کنم ها؟
از آنی من آماده شد. از آنی تو چی هست؟ با فکرم از من آماده نشده است. حالا چی لازم است که آماده شود؟ کم ترک ارد با فکرم روزیم. بله از من اردش کم است. بله انا اکنون ارد رو باز آمیخته کردم. اصل بیا من با تو یاری رسانم. این چی است؟ این شکلات هست. من نیست. نمیدونم. انا اصل از آنی تو هم آماده شد. انا درم در داخل این باز چی آمیخته میکنیم؟ انا اکنون سفیدی و شکری که ما در دستگاه لرزاننده آمیخته کردیم، یعنی میکسر حاضر میگیریم آمیخته میکنیم. باز اصل یک بار تازه میکنیم. اینجور من چیزی نکردم. رحمت. انا اکنون ما دستگاه رو میبینیم. و فکرم تخم و شکر آماده شد. اصل تو قلفینه میخوایی؟ بله. اول ما سبدک رو آماده میکنیم، بعد قلفینه میخوریم یک جایه با شکلات. خب بلش. انا ما دستگاه رو خاموش میکنیم. اصل من نجیم؟ مایلش. انا اینو خدا میترست؟ نه حالا این تیار نشده است. اول من با تو میریزم. آمیخته میکنی این رو؟ بله آمیخته میکنی. اصل خودت آمیخته میکنی. بس؟ انا همین گونه با دست آمیخته میکنیم. اصل با من کمک کنید. دوگونه های عزیز با من کمک کنید. من با تو کمک میکنم. بیا اصل. اما انا همین گونه باز چی نمیرسد. اصل با فکری تو چی نمیرسد؟ چی نمیرسد؟ ارد. البته که ارد نمیرسد. اکنون دیگه خودم میکنم. بعد از آمیخته کردن مواد باز ارد آمیخته میکنیم. بیایید این خیلی میکنیم که زودتر آمیخته میکند. بیا 1 2 3. شما مونده شده؟ نه حالا من مونده نشدم. تو چی؟ من مونده نشدم. برای چی نمیکنه؟ بیا من شما رو. نه اصل ممکن نیست. من پیش کردم. شما باید به من کلفی نیده. مایلش دست پوش رو آزیر میکشم. بعد از آن به تو قلفی نای میدهم. اکنون ما یک بار میز رو تازه میکنیم. روش من مشروع چای بیارم. چای میخوریم. مایلش بیار. حاضر. این با شما. رحمت اصل جان. این با خودم. چیزای نالازم رو میگیریم. اصل بس این سال تو مشکل نیست؟ نه. یک چیز پختن تیار کردن مشکل نیست؟ نه. آفرین. من میخوام یاد گیرم. من ذوق دارم در این خیلی چیزا. آفرین. انا اکنون ما میز رو تازه کردیم. بله اصل. چای رو می نوشیم.
چایمون شیرین نیست. بله شیرین نیست. من به شما طرز شیرین کردن چای رو یاد دیم؟ کنی یاد ده با من چگونه؟ اصل اکنون بس است. ما باید به دوگانه های طرز تیار کردن سبتک رو نشان دهیم. فراموش کردی. اصل لپای مخصوص کودکان شکلات رو باید با مقدار معینش استعمال کنند. دست پوشک؟ نه، اکنون دستپوشک برای ما لازم نمی شود. برای چی؟ برای که وقتی ما این خلبک ها رو با دست پر میکنیم خیلی نازک هست. با دستپوشک اینها نقص تیار نمی شود. شروع میکنیم. انا اصل از آن من تیار شد. از این من هم تیار شد. نه حالا از آن تو تیار نشده است. برای چی؟ چون که خمیر تو خیلی قبض است. نگاه کن اصل بین کمتر آرد میپوشیم. این غوصک میشود کو؟ نه باید غوصک نشود. درون سبدک رو ما از میوه پر میکنیم کو. همین خیلی میوه. بله. چند تا میشود به من هم میرسد؟ بله میرسد به تو هم. میوه چی؟ میوه هم میرسد به تو. میوه رو نست ببینی. بله. انا از آن تو رو هم آماده کردم بین اصل. بله. انا اپای من همیشه تیار میکرد. اکنون دیگرش رو آماده میکنیم. اصل کنی کی پیش میکنه؟ نه نمیکنم. میترسی؟ انا همین کنم. میدونی برای چی تو پیش نمیکنی اصل؟ برای که حالا یاد نگرفته ای. در آینده یاد میگیرم. اگر کوشش کنی بله یاد میگیری. تیستر کوشش کنم من یاد میگیرم. بید این خیلی میکنم کی 5 تا میکند. بیا. اگر که من شما رو پیش کردم شما به من انا میگم میگم اگر که شما من رو پیش کردیم من به شما هیچ چیز نمیگم. برای چی هیچ چیز نمیدی به من؟ اصل من هیچ چیز ندارم. اگر من پیش کنم تو برای من یک شعر میخوانی میشود؟ مایلش. دوگانه های عزیز شد. البته که شما نمیدونیدم. مادران و پدران شد. شما هم نمیدونید. حالا یاد میگیرید. اپای نیلوفر به من یاد میدید من به شما میشود. برای همین اصل باید چقدر دقت کند. بیا این طور میکنیم. از خمیر تو در این گونه قلاب ها میکنیم. بله. میشود؟ میشود. از خمیر من باشد در این گونه. چون تو خوردکک هستی که قلاب ها به فکرم خوردکک هستن مثل تو. بله. ما همه قلاب ها رو از خمیر پر کردیم و بعد از این قلاب هایی که ما از خمیر پر کردیم به تفتان میگذاریم. من همه برید. مایلش با این قلاب ها آرد نکرده ای. بله. از خاطرت برو من. بله. گوش کن اگر ما با قلاب ها آرد نکنیم این خمیر ما از قلاب جدا نمی شود. برای همین ما باید کمتر آرد کنیم. دوگانه های عزیز شما نیز مثل من با قلابچه ها آرد کردن رو فراموش نکنید. اصل می رویم. میرویم. میگذاریم قلاب هایم رو. مایلش. یک دست ما خپم. مایلش. انا اینش رو تو بگیر. انا اینش رو من میگیرم. انتون ما میرویم. میرویم. انا اکنون ما تا زمان پختن سبچه ها کریمش رو تیار میکنیم. مایلش اصل؟ مایلش. این خامه 45% است. ما اون را در دستگاه لت زننده
мерезем ва шакар омехта мекунем. Сараввал дар ин мо хомаро мерезем. Ба ман ёрдам мекунӣ? вақте мо шакар омехта мекунем ва лат мезанад ғабс мешавад. Шакарро куҷо мондӣ? офарин. майлаш пур кун. боз чанд грамм шакар ба мо лозим мешавад? 2 грамм. 200 грамм. бас. ана акнун мо гирён. ой асал, сабачаҳои мо насӯхта бошад. Ман рафта мебинам, ту интизор шав. майлаш? Майнаш. дугонаҳои азиз, то апай Нилуфар омаданд, ман ба шумо якдум маслиҳат дода мехоҳам. ҳарчанд шумо барои пухтупаз завқ дошта бошед ҳам, қоидаҳои бехатариро аз ёд набароред. яъне ба дастури латзананда, аниқтараш миксер, кор ба тафтон даст нарасонед. Медонед барои чӣ? барои он ки тафтон месӯзонад, корча мебурад. барои ҳамин аз модаратон хоҳиш кунед ки ба шумо кӯмак кунад. ой, ана апай Нилуфар ҳам омаданд. ана сабачаҳои мо низ тайёр шуд. инро қаб. зебо шудааст. сабачаҳои мо тайёр шуд пухт. ана акнун мо инҳоро тайёр мекунем. сараввал инҳоро аз қолабҳо ҷудо мекунем. ман шудам. офарин. акнун қолабҳоро ҷудо мекунем. ана аса ҳам шуд. дидӣ дар қолабҳо орд накунем, сабачаҳои мо мешикананд. ана ҳамин гуна. маззаи сабачаи моро дар аввал мечашад. чӣ гуна шудааст? таъмаш чӣ гуна аст? ба мазза. ширин аст? бале. мо қолабҳоро мегирем. ана акнун мо дар зарфҳо сабадакҳоро мечинем. сараввал шумо чине. ман бошам меваҳоро пӯст мекунам. майлаш. дугонаҳои азиз, шумо низ меваҳоро бисёртар истеъмол кунед. медонед барои чӣ? чунки онҳо витамин дорад. асалҷон, ана акнун мо кремамонро ба тез мегузаронем, яъне дастгоҳи латзанандаро баланд мекунем. чӣ хеле тез шуд. дар зарф камтарашро мегирем. аз ман ҳам шуд. бале, асалҷон, ту барои ман қулфинай ва гелосро биёр. майлаш. мана. ташаккур. акнун мо камтар аз мураббо дар дохили кремамон омехта мекунем. боз ман ёрдамчиам. майлаш. ана ҳамин гуна. офарин. акнун мо омехта мекунем. чӣ гуна шуд? ба фикрам ки ба мазза. рангаш чӣ хеле зебо шуд. бале, хеле зебо шуд. мо аз ин гуна халтачаҳои қанодӣ истифода мекунем. сараввал мо ана ин гуна қолабҳо барои гулмонӣ истифода мекунем. майлаш. сари халтачаро мо мебурем. ман ҳам гулмонам. бале. як чизи дигарро бояд қайд кунем, асал, чунки бояд пеш аз крем мондан мо бояд бо шири қиёмшуда пур кунем. бия ман мекунам. ана ҳамин гуна ман крем пур мекунам, ту боши ана ҳамин гуна аз шири қиёмшуда пур мекунӣ. майлаш?
асалҷон, акнун мо аз себ сар мекунем. من موندن نگیرم. майлаш. ана кун, нигоҳ кун чӣ гуна мемонем, чун ин сабати мо хеле хурд аст. агар ҳамаашро аз мандарин монем, пас қулфинаю гелосро дар куҷо мемонем? لیمون هم میمونه. бале, лимон як сирри махсус дорад. ман ба ту ҳам мегӯям ва ба дугонаҳоят низ мегӯям, лимон барои чӣ барои мо лозим меояд дар сабатча. майлаш. دوگانه‌های عزیز، انا دیدید من قاعده های بی‌خطری رو رعایت میکنم. یعنی من سیب رو ریزه نمیکنم. ана акнун мо аз қулфинай ва гелос истифода мекунем. ҳамин гуна. ду қулфинайро ҷудо карданги, ана ҳамин гуна. ва ба шумо хурдакакон тавсия медиҳам ки шумо ба кор даст наразед. ана акнун асал мо гуфтем ки як сирро ба ту ва дугонаҳоят мегӯем. ин сир ана ҳамин аст, сирри лимон ва банан. барои чӣ мо лимонро истифода мекунем? аз он сабаб истифода мекунем ки бананро сиёҳ намекунад. сараввал мо бояд бананро монем, баъд аз он гелос ва қулфинайро мемонем. майлаш. ана акнун лимон чӣ гуна мекунем? мана ҳамин гуна бананро дар соки лимон, дар оби лимон тар мекунем. انا دیدید دوگانه‌های عزیز، ما به شما یک سری دیگر رو گوش دادیم. асал сабадакҳои мо аллакай пур шуд, ҷо барои қулфинай намонд. ҳа ҷо меёбем ё не? نه بیایید کلفینه رو با شکلات میخوریم. бо шоколад мехӯрем? بله. пас сабадаки мо бе қулфинай мемонад. баъд барои ҷо шудани қулфинаи мо қулфинайро ду пора мекунем. ана акнун барои он ки асалҷон меваҳои мо ранги худро тағйир надиҳанд, мо аз моеъи махсус истифода мебарем. ана ҳамин гуна ба болояшон мерезем. ана ҳамин гуна мо меваҳои худро аз ин моеъ пур кардем. сабатчаҳои мо тайёр шуд. واه چه خیلی زیبا شد. همین کلمه دوگانه ها. انا فیلم میچشم. майлаш. نه نرسید. حوزی من چای میارم. бо чой мехӯрӣ? بله. майлаш. انا چای. ва барои ман ҳам чой овардӣ? بله. ташаккур. акнун сабадакро бигирам. кадомашро мегирӣ? نبینشو خودم کردگی. майлаш, офарин. انا بینید دوگانه های عزیز، من چه خیلی توانستم. در حقیقت بومزم. بازد؟ лаззат. тамошобинони азиз, ана ҳамин гуна сабатакҳоро метавонед дар хона низ омода кунед. اپای نیلوفر، میدونی چی؟ توی یک آزمون تشکیل میکنه. یعنی تماشابینان میتوانند و مثل ما انا مینگونه شیرینی‌ها رو آماده کرده به نوار گیرن و به ما فرستن. баъд чӣ мешавад? بعد دوگانه‌های عزیز، نوارهای فرستاده شما را ما در آخر هر برنامه میگذاریم و عکسای گرفته خود را میتوانید از صفحه اینستاگرام ما روان کنید و ما بهترین ها را انتخاب کرده و شما تحفه میدهیم. агар шумо ҳам тӯҳфа гирифтан хоҳед ба мисли мо ҳар гуна шириниҳоро омода карда акс гирифта ба сомонаи мо равон кунед. ما همه شما را دوست می‌داریم. تا برنامه‌های نوبتی خیر. хайр.